ہر ماتمی دسیا تو سلامتی واسطے باواز بلند صلوات پڑھو. جڑے مومن کو اج دی رات دی جتنی خوشی ہے اتنی بلند صلوات پڑھو. ہر ماتمی دی سنو سائیں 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 میں نوکر میں نوکر بسم اللہ. بالکل کہہ رہا ہے بالکل کہہ رہا. آج مہمانوں نے بھی آنا ہے. اے لے آئے ہر ماتمی دی صحت و سلامتی واسطے باواز بلند صلوات پڑھو. نعرہ تکبیر جشن دا ماحول بناؤ. جشن مناونا ہے نہ جشن پڑھنا ہے نہ جشن سننا ہے. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری. بازو بلند کر کے نعرہ حیدری. جڑا مومن چاہتا ہے اس سال اس دا ہاتھ ذریعے شہزادہ علی اصغر بادشاہ تے لگے باواز بلند صلوات پڑھ. اللہم صلی علی محمد نوال. کرتے ہوئے امید عدن کانپ رہا ہے. توجہ بس میں بالکل وقت ضائع نہیں کرنا چاہ جی. کرتے ہوئے امید عدن کانپ رہا ہے. کیا بولے گا اس کا تو دہن کانپ رہا ہے. کرتے ہوئے امید عدن کانپ رہا ہے. کیا بولے گا اس کا تو دہن کانپ رہا ہے. اصغر کا تبسم اصغر کے تبسم کے تصور کی دھمک سے. اصغر کے تبسم کے تصور کی دھمک سے ہر دور کے ہرمل کا بدن کانپ رہا ہے. اصغر کے تبسم کے تصور کی دھمک سے. اصغر کے تبسم کے تصور کی دھمک سے ہر دور کے ہرمل کا بدن کانپ رہا ہے. صلوات باواز بلند آواز ہے نا. تھوڑی آواز اونچی کر بالکل سلو ہو جاتی. اشعار میں کہوں گا ادب کی زبان سے. توجہ. اشعار میں کہوں گا ادب کی زبان سے داد سخن وصول کروں گا جناب سے. توجہ. اشعار میں کہوں گا ادب کی زبان سے. اشعار میں کہوں گا ادب کی زبان سے داد سخن وصول کروں گا جناب سے. نعرے علی کے نام کے جو بھی لگائے گا لے گا دعائیں آج جناب رباب سے. بس جلدی نال حکم ان بسم اللہ. کلام بہت زیادہ پڑھنے حکم ہے تے جو جو ایک صلوات محبت بھری باواز بلند آواز سے نال قصیدے علی صلوات پڑھو باواز بلند آواز سے نال. نبی کے چمن میں علی کے صحن میں علی آج آیا سویرے سویرے. نبی کے چمن میں علی کے صحن میں علی آج آیا سویرے سویرے. نبی کے چمن میں علی کے صحن میں علی آج آیا سویرے سویرے. خوشی کے ترانے لگے سب سنانے خدا مسکرایا سویرے.
ਇੱਕ ਸਲਾਵਾਤ ਬਾਵਾ ਜੀ ਬੁਲੰਦ ਆਵਾਜ਼ ਦੇ ਨਾਲ ਪੜ੍ਹੋ। ਹੁਸੈਨੀ ਚਮਨ ਮੇ ਅਲੀ ਕੇ ਸੈਨ ਮੇ ਅਲੀ ਆਜ ਆਇਆ ਸਵੇਰੇ ਸਵੇਰੇ ਖੁਸ਼ੀ ਕੇ ਤਰਾਨੇ ਲਗੇ ਸਭ ਸੁਣਾਨੇ ਖੁਦਾ ਮੁਸਕੁਰਾ ਸਿਗਰ ਕਾ ਕਲਮਾ ਸਭੀ ਅੰਜੁਮਨ ਮੇਂ ਇਰਾਦੋਂ ਕਾ ਮਾਲਿਕ ਯੇ ਕਹਿਤਾ ਹੈ ਖਾਲਿਕ ਹੈ ਇਸਕੋ ਬਨਾਇਆ ਵਕਤ ਦੇ ਅੰਦਰ ਰਹਿ ਕੇ ਜ਼ਿਆਦਾ ਹਾਜ਼ਰੀ ਦੇਣੀ ਹੈ ਵਸੀਲੇ ਸੇ ਇਸ ਕੇ ਯੇ ਇਮਦਾਦ ਹੋਗੀ ਇਸੀ ਕੇ ਤੋ ਝੂਲੇ ਸੇ ਔਲਾਦ ਹੋਗੀ ਸਲਾਮ ਸਲਾਮ ਵਸੀਲੇ ਸੇ ਇਸ ਕੇ ਯੇ ਇਮਦਾਦ ਇਸੀ ਕੇ ਤੋ ਝੂਲੇ ਸੇ ਔਲਾਦ ਹੋਗੀ ਯਹੀ ਰਿਸਕ ਦੇਗਾ ਯਹੀ ਜ਼ਿੰਦਗੀ ਵੀ ਕਦਮ ਜਿਸਕਾ ਆਇਆ ਸਵੇਰੇ ਸੁਲਾ ਇੱਕ ਸਲਾਵਾਤ ਬਾਬਾ ਜੀ ਬੁਲੰਦ ਆਵਾਜ਼ ਦੇ ਨਾਲ ਅਸਗਰ ਦਾ ਝੂਲਾ ਅਸਗਰ ਦਾ ਝੂਲਾ ਅਸਗਰ ਦਾ ਝੂਲਾ ਅਸਗਰ ਦਾ ਝੂਲਾ ਅਰਸ਼ਾਂ ਤੂੰ ਆਇਆ ਜਨਤਾ ਤੂੰ ਆ ਕੇ ਅਸਗਰ ਦਾ ਝੂਲਾ ਅਸਗਰ ਦਾ ਝੂਲਾ ਸਲਾਵਾਤ ਬਾਬਾ ਜੀ ਬੁਲੰਦ ਆਵਾਜ਼ ਨਾ ਤਵੱਜੋ ਕਰਨੀ ਹੈ ਸ਼ੇਰ ਤੇ ਸਾਰੇ ਮਲਾਇਕੋ ਬੜਦੇ ਕੁਰਾਨੇ ਦੀ ਦੇਖ ਆਮਦ ਸਭ ਥਾਏ ਨੌ ਰਜਬ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਹਵੇਲੀ ਦਾ ਮੰਜ਼ਰ ਕੈਸਾ ਹੈ ਸ਼ੇਰ ਪੜਨ ਲੱਗਾ ਤਾਂ ਮੁਝੇ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਕਰਨੀ ਹੈ ਪੰਜ ਤਰ ਦੇ ਘਰ ਦਾਏ ਕਰੀ ਨਾਜ ਖੁਸ਼ ਹੁਸੈਨ ਤੇ ਉਹਦੀ ਧੀ ਸਕੀਨਾ ਮਾਸੂਮ ਵੀਰ ਸਲਾਵਾਤ ਬਾਬਾ ਜੀ ਬੁਲੰਦ ਆਵਾਜ਼ਨ ਫਿਰ ਵੀ ਬਾਬਾ ਜੀ ਬੁਲੰਦ ਸਲਾਵਾਤ ਬਸ ਇੱਕ ਸ਼ੇਰ
بانی جشن کا حکم ہے، میں وہ پڑھ کے زیادہ دیر نہیں اپنے وقت دے اندر. مالا میرا بھی گھر ہووے اتے المادی چھاں ہووے. آواز توجہ. مالا میرا بھی گھر ہووے اتے المادی چھاں ہووے. مالا میرا بھی گھر ہووے اتے المادی چھاں اے کلندر تیری دھرتی پہ سکون ملتا ہے جب ہی مخلوق کی جی تیری طرف آتی ہے. اور بے سبب نہیں چومتے ہم سیون کی زمین، ہم کو اس بٹی سے خوشبوئے نجف آتی ہے. نعرہ حیدری!